محمد بن عبد الباقي بن أحمد بن سلمان المعروف بابن البطي إجازة إن لم أكن سمعته منه قال أنبأنا الشيخ أبو الفضل أحمد بن الحسن بن خيرون المعدل قراءة عليه وأنا حاضر أسمع. قيل له أقرأت على أبي عبد الله محمد بن علي بن عبد الله السوري الحافظ؟ قال سمعت أبا الحسين محمد بن أحمد بن جميع الغساني بصيدا فأقر به. قال سمعت أبا بكر محمد بن عبد العزيز بن محمد بن الفضل بن يحيى بن القاسم بن عون بن عبد الله بن الحارث بن نوفل بن الحارث بن عبد المطلب الهاشمي بمكة يقول سمعت أبا داود سليمان بن الأشعث بن إسحاق بن بشير بن الشداد السجستانية وسئل عن رسالته التي كتبها إلى أهل مكة وغيرها جوابا لهم فأملى علينا سلام عليكم فإني سجستان یہ خراسان کے علاقوں میں سے ایک ہے. یہ جہاں بیٹا ہو یہ بھی خراسان ہے, یہ بھی خراسان ہے. اور یہ سمرقند بخارا یہ افغانستان کے ساتھ دریا ہے جیہون سیہون, وہاں پل ہے. وہ پل سے آگے جائیں تو آگے وہ سمرقند بخارا شروع جاتا ہے. تو آپ خراسانی ہیں, خراسانیوں مبارک ہو. اکثر محدثین تمہارے تھے, اکثر محدثین آپ میں سے تھے. اب ہم نے تاریخ کو دوبارہ زندہ کرنا ہے انشاءاللہ. یہ تہذیب الکمال ہلاکو چنگیز تاتاریوں کے فتنوں نے محدثین کو ختم کر دیا تھا, مکتبوں کو آگ لگا دی تھی, مدارس کو مسمار کر دیا تھا. علمی حدیث کا نام لینے والے ختم ہو گئے تھے. پھر اللہ رب العالمین کو ترس آیا اپنے بندوں پر, تو اللہ تعالیٰ نے امام مزی کو پیدا کیا. علم حدیث کے طلبہ امام مزی نے جوانی میں تہذیب الکمال لکھ لی تھی, تہذیب الکمال لکھ لی تھی. اس کتاب کو 5 مرتبہ مدرسہ میں پڑھایا, سبکن پڑھایا, 5 بار پڑھایا. فائدہ کیا ہوا؟ اللہ تعالیٰ نے عرب کو دوبارہ سے جرح و تعدیل کے محدثین بنا دیے. ابن تیمیہ رحمہ اللہ نے جرح و تعدیل تہذیب الکمال سے سیکھا. ابن تیمیہ مزی صاحب کے شاگرد بھی ہیں, استاد بھی ہیں, دوست بھی ہیں, کٹھے بھی ہیں, ہم عمر بھی ہیں. اسی تہذیب الکمال کو پڑھا امام زاہبی نے مزی سے زاہبی بن گیا, مزی صاحب سے تہذیب الکمال کو مزی بن گیا. ابن عبد الہادی نے پڑھا امام ابن عبد الہادی بن گیا. افسوس یہ وہ مبارک کتاب ہے جو لوگوں کا رخ تبدیل کرتی ہے, لوگوں میں محدثین پیدا کرتی ہے یہ کتاب, لیکن کہیں بھی پڑھائی جاتی نہیں. یہی وجہ ہے کہ ہم محدث نہیں بنتے. یہ عزم کریں ہم نے اس کتاب کو پڑھنا ہے, کلاسوں میں پڑھنا ہے, پڑھانا ہے کلاسوں میں. یہ ہمارے نصاب کی کتاب ہونی چاہیے. بارک اللہ فیکم. اقرأ. جزاک اللہ خیر. وسئل عن رسالته التي كتبها إلى أهل مكة وغيرها جوابا لهم فأملى علينا سلام عليكم فإني أحمد إليكم الله الذي لا إله إلا هو وأسأله أن يصلي على محمد عبده ورسوله صلى الله عليه وسلم كلما ذكر. أما بعد عافانا الله وإياكم عافية لا مكروه معها ولا عقاب بعدها, فإنكم سألتم أن أذكر لكم الأحاديث التي في كتاب السنن أهي أصح ما عرفت في الباب, ووقفت على جميع ما ذكرتم فاعلموا أنه كذلك كله إلا أن يكون قد روي من وجهين صحيحين فأحدهما أقوم إسنادا والآخر صاحبه أقدم في الحفظ, فربما كتبت ذلك ولا أرى في كتاب من هذا 10 أحاديث, ولم أكتب في الباب إلا حديثا أو حديثين, وإن كان في الباب أحاديث صحاح فإنه يكثر, وإنما أردت قرب منفعته.
وإذا أعدت الحديث في الباب من وجهين أو ثلاثة فإنما هو من زيادة كلام فيه، وربما تكون فيه كلمة زيادة على الأحاديث، وربما اختصرت الحديث الطويل لأني لو كتبته بطوله لم يعلم بعض من سمعه ولا يفهم موضع الفقه منه فاختصرته لذلك. وأما المراسيل فقد كان يحتج بها العلماء فيما مضى مثل سفيان الثوري ومالك بن أنس والأوزاعي حتى جاء الشافعي فتكلم فيها، وتابعه على ذلك أحمد بن حنبل وغيره رضوان الله عليهم. فإذا لم يكن مسند غير المرسل ولم يوجد المسند فالمرسل يحتج به، وليس هو مثل المتصل في القوة. وليس في الكتاب السنن الذي صنفته عن رجل متروك الحديث شيء، وإذا كان فيه حديث منكر بينت أنه منكر وليس على نحوه في الباب غيره. وهذه الأحاديث ليس منها في كتاب ابن المبارك ولا كتاب وكيع إلا الشيء اليسير، وعامته في كتاب هؤلاء مراسيل. وفي كتاب السنن من موطئ مالك بن أنس شيء صالح، وكذلك من مصنفات حماد بن سلمة وعبد الرزاق. وليس ثلث هذه الكتب فيما أحسبه في كتب جميعهم، أعني مصنفات مالك بن أنس وحماد بن سلمة وعبد الرزاق، وقد ألفته نسقا على ما وقع عني. فإن ذكر لك عن النبي صلى الله عليه وسلم سنة ليس مما خرجته فاعلم أنه حديث إلا أن يكون في كتاب من طريق آخر، فإني لم أخرج الطرق لأنه يكبر على المتعلم، ولا أعرف أحدا جمع على الاستقصاء غير. وكان الحسن بن علي الخلال قد جمع منه قدر 900 حديث. وذكر أن ابن المبارك قال: السنن عن النبي صلى الله عليه وسلم نحو 900 حديث. فقيل له: إن أبا يوسف قال هي 1100. قال ابن المبارك: أبو يوسف يأخذ بتلك الهنات من هنا وهنا نحو الأحاديث الضعيفة. قال ابن المبارك: أبو يوسف يأخذ بتلك الهنات من هنا وهنا نحو الأحاديث الضعيفة. اقرأ شيخنا. وما كان في كتاب من حديث فيه وهن شديد فقد بينته، ومنه ما لا يصح سنده، وما لم أذكر فيه شيئا فهو صالح، وبعضها أصح من بعض. وهذا لو وضعه غيري لقلت أنا فيه أكثر. وهو كتاب لا ترد عليك سنة عن النبي صلى الله عليه وسلم بإسناد صالح إلا وهي فيه، إلا أن يكون كلام استخرج من الحديث ولا يكاد يكون هذا. ولا أعلم شيئا بعد القرآن ألزم للناس أن يتعلموه من هذا الكتاب. ولا يضر رجلا ألا يكتب من العلم بعدما يكتب هذه الكتب شيئا، وإذا نظر فيه وتدبره وتفهمه حينئذ يعلم مقداره. وأما هذه المسائل مسائل الثوري ومالك والشافعي فهذه الأحاديث أصولها. ويعجبني أن يكتب الرجل مع هذه الكتب من رأي أصحاب النبي صلى الله عليه وسلم، ويكتب أيضا مثل جامع سفيان الثوري، فإنه أحسن ما وضع الناس في الجوامع. والأحاديث التي وضعتها في كتاب السنن أكثرها مشاهير، وهي عند كل من كتب شيئا من الحديث، إلا أن تمييزها لا يقدر عليه كل الناس، والفخر بها أنها مشاهير. فإنه لا يحتج بحديث غريب ولو كان من رواية مالك ويحيى بن سعيد والثقات من أئمة العلم. ولو احتج رجل بحديث غريب وجدت من يطعن فيه، ولا يحتج بالحديث الذي قد احتج به إذا كان الحديث غريبا شاذا. فأما الحديث المشهور المتصل الصحيح فليس يقدر أن يرده عليك أحد. وقال إبراهيم النخعي: كانوا يكرهون الغريب من الحديث. وقال يزيد بن أبي حبيب: إذا سمعت الحديث فانشده كما تنشد الضالة، فإن عرف وإلا فدعه. وإن من الأحاديث في كتابي السنن ما ليس بمتصل وهو مرسل ومدلس وهو إذا لم وإن من الأحاديث في كتاب السنن ما ليس بمتصل हमने ये तो पढ़ा मुत्तसिल सनद मुत्तसिल हो ये पहली शर्त है, ऐसे ना जी? अल्लाह अकबर अल्लाह अकबर। मुत्तसिल में कौन कौन से उसूल आते हैं? मुत्तसिल में कौन कौन से उसूल आते हैं? कौन शरात क्या है, ज़वाबित क्या है? 50 से ज्यादा उसूल सिर्फ मुत्तसिल सनद के साथ ताल्लुक रखते हैं। कितने? 50 से ज्यादा उसूल।
2 साल पहले मैंने तहम्मुल अदा पर दौरा करवाया। तहम्मुल ये नहीं सीगे हदसन अकबरना अंबाना समेतन काला, इन्हें कहते हैं तहम्मुल अदा। तहम्मुल मैंने लेना, हदीस लेना, अदा मैंने देना, अदा करना, इसके तरीके हैं। अच्छा, जब हदसना अकबरना पर बात करते करते वसी मुताला करना चाहिए ना 100 किताब का, तो मैं बातें कर रहा हूं, मैं खुद भी करता हूं अल्हम्दुलिल्लाह, मैं खुद भी करता हूं। इमाम अबू अमर दानी ये मशहूर कुर्रा में से हैं। इमाम अबू अमर दानी रहमहुल्लाह, उनकी एक मुस्तकिल किताब है अल मुत्तसिल वल मुनक़ते पर। जब उस किताब से मैंने सर्च किया, मुताला किया, 30 से ज्यादा उसूल तो शेख मोहतरम इमाम अबू अमर दानी ने बयान किए हैं मुत्तसिल सनद पर। ये उसूल आम उसूल हदीस की किताबों में मिलते नहीं। यानी मेरे नाकिस मुताला के मुताबिक उसूल हदीस की किसी भी किताब में इमाम मुहर्रमजी खतीब बगदादी से लेकर अब तक ये वजाहत सनद मुत्तसिल, इतनी तफसील, इतनी शरह जो इमाम अबू मरदानी ने की है वो किसी और ने की। फायदा होगा ना, ये फायदा है। यल्ला وهو مرسل ومدلس. وهو إذا لم توجد الصحاح عند عامة أهل الحديث على معنى أنه متصل، وهو مثل الحسن عن جابر والحسن عن أبي هريرة والحكم عن مقسم، وسماع الحكم من مقسم 4 أحاديث. وأما أبو إسحاق عن الحارث عن علي فلم يسمع أبو إسحاق من الحارث إلا 4 أحاديث ليس فيها مسند واحد. وأما ما في كتاب السنن من هذا النحو فقليل، ولعل ليس للحارث الأعور في كتاب السنن إلا حديث واحد، فإنما كتبته بآخرة. وربما كان في الحديث ما ثبت، وربما كان في الحديث ما تثبت صحة الحديث منه إذا كان يخفي ذلك علي، فربما تركت الحديث إذا لم أفقهه، فوربما كتبته وبينته، وربما لم أقف عليه، وربما توقف عن مثل هذه لأنه ضرر على العامة أن يكشف لهم كل ما كان من هذا الباب فيما مضى من عيوب الحديث، لأن علم العامة يقصر عن مثل هذا. وعدد كتب هذه السنن 18 جزءا مع المراسيل، منها جزء واحد مراسيل. وما روي عن النبي صلى الله عليه وسلم من المراسيل منها ما لا يصح، ومنها ما هو مسند عن غيره وهو متصل صحيح. ولعل عدد الذي في كتاب من الأحاديث قدر 4800 حديث ونحو 600 حديث من المراسيل. فمن أحب أن يميز هذه الأحاديث مع الألفاظ فربما يجيء حديث من طريق وهو عند العامة من طريق الأئمة الذين هم مشهورون، غير أنه ربما طلبت اللفظة التي تكون لها معان كثيرة، وممن عرفت نقل من جميع هذه الكتب، فربما يجيء الإسناد فيعلم من حديث غيره أنه غير متصل ولا يتبينه السامع إلا بأن يعلم الأحاديث وتكون له فيه معرفة فيقف عليه، مثل ما يروي عن ابن جريج قال أخبرت عن الزهري، ويرويه البرساني عن ابن جريج عن الزهري، فالذي يسمع يظن أنه متصل ولا يصح بتة. فإنما تركناه لذلك هذا لأن أصل الحديث غير متصل ولا يصح، وهو حديث معلول مثل هذا كثير. والذي لا يعلم يقول قد ترك حديثا صحيحا من هذا وجاء بحديث معلول. وإنما لم أصنف في كتاب السنن إلا الأحكام، ولم أصنف كتب الزهد وفضائل الأعمال وغيرها، فهذه 4800 كلها في الأحكام. فأما أحاديث كثيرة في الزهد والفضائل وغيرها من غير هذا لم أخرج. والسلام عليكم ورحمة الله وبركاته، وصلى الله على سيدنا محمد وعلى آله وسلم تسليما، وحسبنا الله ونعم الوكيل. अल्लाह अकबर। लोगों ने तराज किया अबू दाऊद साहब सुस्ती करते, रिसाला लिखते ही ना तो पढ़ा जाता। ये मुहद्दिसीन हमारे लिए मशअल राह हैं, यानी उन्होंने सुस्ती नहीं की, फौरन रिसाला लेकर जवाब दे दिया लो जी ये मेरा मनहज है। अल्लाह अकबर। माशाल्लाह।
جزاك الله خيرا كثيرا وبارك الله فيكم. دا و طالب العلم کاشف ماشاءالله د اصول حدیثو سره د ډیره مینه ده. الحمدلله د اصول حدیثو ډیر خدمت کوي. د یو مجموعه جوړه کړله سمرګری نور دی ټول د اصول حدیثو متعلق نشریات کوي او ډیر ښه استعداد پکې الله یې دی. الله دې تکړه محدث جوړ کړي. یو ورځ د متعلق یو ملګري تپوس زمانه وکړه پیژندی نه او د ډېر ښه مزیدار نشریات کول. وایي دا محدث څوک دی؟ بیا ورته مې وویل دا وړوکی طالب العلم دی او بس صرف د اصول حدیثو سره یې مینه ده. زمونږ مقصد دا دی الحمدلله چې موږ اهل الحدیث خپل بچي چې دی هغه د حدیثو سره عادت کوو او الحمدلله وخت په وخت باندې الله پاک خلق پیدا کوي. لکه څنګه چې شیخ حفظه الله وفرمایل چې څه وخت چنګیز خان او هلاکو خان ډېر محدثین ختم کړه، مکتبات یې وسېزل، الله پاک د جمال الدین میزي غونته کې شخص پیدا کړ. دغه شانتې مخکې که زمونږ شیخ عبدالحمید رحمتی رحمه الله چې هغې الحمدلله ډېر دعوت کو. الحمدلله د شیخ عبدالحمید نروسته چې د هغه کم هغه بچي په دې باب کې الحمدلله هر یو شیخ عبدالحمید دی. داسې تکړه نوجوانان الحمدلله د دې فن ماهرین هغه زمونږ سره شته دی. شیخ شاکر الله، شیخ جوهر، دا زمونږ په لنډ علاقه کې شیخ صہیب عبدالله ابن عباس کې استاذ دی او دلته ناسم دی. دغه شان نور الحمدلله تکړه چې هغه الحمدلله طالبان په دې باب کې تربیه کوي او هغې ته مشقونه ورکوي. الله عز وجل نورم دا سلسله مخ په وړاندې بوځي. محترمو دا د الله د دین دعوت دی. الله پاک د دین د حفاظت دپاره وخت په وخت باندې خلق پیدا کوي او رب العالمین دی د شیخ رحمه الله دا صدقه جاریه په خپل در کې قبول او منظور کړي. کومو ظالمانو چې زمونږ شیخ رحمه الله شهید کړی نو هغې ظالمانو د شیخ دنیا ورانه کړه، رب یې آخرت وران کړي او مرګ په نیټه باندې دی. په دې زمونږ عقیده ده چې کوم وخت زمونږ مرګ ټاکل شوی او په همغه ورځ به راځي، نه یو منټ مخکې کېږي نه وروسته کېږي. خو الله عز وجل بعضې کارونه کې د رب العالمین حکمتي، خو دشمن کلم علم حدیث ته دین ته د علماو په مرګ باندې نقصان نشي رسولی، بلکې الله رب العالمین به نورم زیاتوي. د دې نه وروسته زه دعوت ورکوم زما زوی دی صلاح الدین جامعة الاسلامیه کې سربن کې هلته شاګرد دی او منظومة البیقونیه د طه بیقونی محمد البیقونی رحمه الله کتاب دی چې هغه په شیخ باندې قرأت کی. منظومه بیقونیه، اللہ اکبر. दुनिया का सबसे छोटा मंजूमा ये मंजूमा बैकुनिया है. शेखन दकीका 34 शेरों पर मुश्तमिल है मंजूमा बैकुनिया. छोटा सरसल है, छोटा सरसल. अल्लाह अकबर. मेरे अजीजों ये वो मुबारक मंजूमा बैकुनिया है. इमाम बैकुनी रहिमहुल्लाह ने इसके अलावा कुछ लिखा ही नहीं, हमें नहीं मिला. उनकी हालात में कुछ मिलता नहीं, सिर्फ ये मंजूमा मिलता है. अल्लाह को इस इमाम बैकुनी का ये छोटा सा मंजूमा इतना पसंद आया, मुहद्दिसीन का मर्जा बन गया. शुरुआत लिखी जा रही है, पढ़ाया जा रहा है. ये किसकी बरकत है? इखलास की बरकत है. किसकी बरकत है? अल्लाह नहीं देखता ये बंदा कहां बैठा है, ये बंदा कितना खूबसूरत है, पैसे कुछ नहीं देखता. अल्लाह दिलों को देखता है. जिस कदर आपके दिल में मोहब्बत होगी अल्लाह उसी के मुताबिक अता फरमाएगा. तहदीस नेमत अभी मैं मक्का मुकरमा में
حرم مکی کے 30 سالوں سے استاد پوری دنیا کے محدث وسیع اللہ بن محمد عباس حافظہ اللہ مکہ میں پڑھاتے ہیں، حرم مکی میں۔ ام القریٰ یونیورسٹی میں بھی استاد ہیں، ان کے پاس میری میٹنگیں تھیں مکہ میں، ان سے باتیں ہو رہی تھی۔ میں نے کہا شیخ محترم آپ حرم مکی میں پڑھا رہے ہیں، میں بھی یہاں پڑھانا چاہتا ہوں، سمجھو۔ اب میں نے کہا شیخ میں بچپن سے دعائیں کر رہا ہوں اللہ مجھے بھی بیت اللہ میں یا مسجد نبوی میں اپنے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حدیث پڑھانے کی مجھے اللہ توفیق عطا فرما۔ میں نے کہا شیخ میں یہاں پڑھانا چاہتا ہوں، تو مجھے کہتے ہیں ابن بشیر بھائی یہ کوئی مشکل نہیں ہے، ممکن ہے، آپ انشاءاللہ پڑھائیں گے، میں کوشش کرتا ہوں، آپ انشاءاللہ ادھر آگے پڑھائیں گے، کوئی ممکن نہیں ہے، کوئی مشکل نہیں ہے۔ میرے عزیزوں ہمیں اچھے سے اچھے عزائم، اچھے سے اچھے جذبات اللہ کی رضا کے لیے رکھنا چاہیے، تو اللہ ان میں بڑی برکت ڈالے گا۔ اقرا شیخ۔ جزاک اللہ خیر۔ وبأسانيدكم حفظكم الله إلى مشائخكم رحمهم الله بإسناد متصل إلى طهاء بن محمد البيقوني رحمه الله قال في المنزومة البيقونية: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسلا، وذي من أقسام الحديث عدة وكل واحد أتى وحده، أولها الصحيح وهو ما اتصل إسناده ولم يشذ أو يعل، يرويه عدل ثابت عن مثله معتمد في ضبطه ونقله، والحسن المعروف طرقا وغدت رجاله لا كالصحيح اشتهرت، وكل ما عن رتبة حسن قصر فهو الضعيف وهو أقساما كثر، وما أزيف للنبي المرفوع وما لتابع هو المقطوع، والمسند المتصل الإسناد من راويه حتى المصطفى ولم يبن، وما بسمع كل راو يتصل إسناده للمصطفى فالمتصل، مسلسل قل ما على وصف أتى مثل أما والله أنبأ للفتى، كذاك قد حدثنيه قائما أو بعد أن حدثني تبسما، عزيز مروي 2 أو 3 مشهور مروي فوق ما 3، معنعن كعن سعيد عن كرم، ومبهم ما فيه راو لم يسم، وكل ما قلت رجاله على وضده ذاك الذي قد نزلا، وما أضفته إلى الأصحاب من قول وفعل فهو موقوف زك، ومرسل منه الصحابي سقط، وقل غريب ما روى راو فقط۔ امام بیقونی رحمہ اللہ فرماتے ہیں مرسل عنہ الصحابی سقط۔ امام بیقونی کے علاوہ اور بھی کچھ علماء نے مرسل کی تعریف کی ہے کہ تابعی صحابی کا واسطہ گرا دے، یہ تعریف ٹھیک نہیں ہے۔ صحیح تعریف کیا ہے؟ تابعی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے بیان کرے، کس کو گرا رہا ہے ہمیں پتا نہیں ہے۔ ما رواہ تابعی عن رسول اللہ، یہ ہے صحیح تعریف۔ ہاں یہ کہنا کہ تابعی صحابی کا واسطہ گرا دے، یہ تعریف ٹھیک نہیں ہے۔ اگر اسی تعریف کو لیا جائے پھر تو مرسل صحیح ہونی چاہیے۔ ہاں تابعی کو گرا رہا ہے، تابعی 2 تابعیوں کو گرا رہا ہے، تابعی 3 تابعیوں کو گرا رہا ہے، 4 کو گرا رہا ہے، 5 کو، 6 کو، 6 سند میں 6 تابعی ایک دوسرے سے بیان کر رہے ہیں۔ بہرحال یہ تفسیر یعنی مرسل پر بھی بڑی تفصیلات ہیں۔ جی شیخ۔ جزاک اللہ۔
وكل ما لم يتصل بحال إسناده منقطع الأوصال والمعضل الساقط منه اثنان وما أتى مدلسا نوعان الأول الإسقاط لشيخي وأن ينقل ممن فوقه بعن وأن والثاني لا يسقطه لكن يصف أوصافه بما به لا ينعرف وما يخالف ثقة به الملا فالشاذ والمقلوب قسمان تلا إبدال راو ما براو قسم والقلب إسناد لمتن قسم والفرد ما قيدته بثقة أو جمع أو قصر على رواية وما بعلة غموز أو خفا معلل عندهم قد عرفا معلل کسے کہتے ہیں؟ سیکا راوی کی حدیث صحیح ہوتی ہے، مشہور بات ہے. سیکا راوی کی روایت صحیح ہوتی ہے. سیکا غلطی کر سکتا ہے کہ نہیں؟ سیکا کی غلطی کو معلول کہتے ہیں. علت کا کیا مطلب ہے؟ جو سیکا راویوں سے غلطیاں ہوئی ہیں، امام زہری سے غلطیاں ہوئی ہیں، ابن یانا سے غلطیاں ہوئی ہیں، محدثین سے جو غلطیاں ہوئی ہیں، ان غلطیوں کو پکڑنا اسے کہتے ہیں علت. میری فقیر کی 2 کتابیں علت پر چھپ چکی ہیں. علل الحدیث کا ابتدائی قاعدہ 32 صفحے پر، علل الحدیث کے اصول الضوابط 300 صفحے پر. وہ یہاں بھی شیخ کی پیس میں نے دیکھی کتاب، یعنی جتنے بھی ہماری کتابیں مطبوعہ ہیں وہ فضیلت الشیخ عطا اور حمان ثوابی صاحب والے، ان سے آپ کو مل سکتی ہیں. وہ کتابوں کا کاروبار بھی کرتے ہیں. تو شیخ مجھے کہہ رہے تھے کہ آپ جو ہی واپس جاتے ہیں ہمیں سب کتابیں بھیجیں. یعنی حدیث، اصول حدیث پر کافی کتابیں اللہ نے مجھ سے لکھوائی ہیں، کئی شائع کر دی ہیں، یہ بھی کر رہا ہوں. فکر شیخ جزاک اللہ. وذو اختلاف سند أو متن مضطرب عند أهيل الفن والمدرجات في الحديث ما أتت من بعد ألفاظ الرواة اتصلت وما روى كل قرين عن أخيه مدبج فاعرفه حقا وانتخه متفق لفظا وخطا متفق وضده فيما ذكرنا المفترق مؤتلف متفق الخط فقط وضده مختلف فاخشى الغلط والمنكر الفرد به راو غدا تعديله لا يحمل التفردا متروكه ما واحد به انفرد وأجمعوا لضعفه فهو كرد. جس طرح فقہ میں غلط کام ہو چکے ہیں نا، فقہ میں ہے نا، ائمہ کے اقوال کو دین کا نام دے دیا گیا ہے، بعینی ہی جرح و تعدیل میں بھی بڑی گنونے سازشیں ہو چکی ہیں. سمجھیں یعنی جس لیول کا ہمارا علم ہے، مطالعہ دیکھتے ہیں نا، بڑا کام خراب ہو چکا ہے. سنت کے خلاف کتنی سازشیں چل رہی ہیں. بعینی ہی جرح و تعدیل علم حدیث میں بھی حدیث اور سنت کے دشمنوں نے اپنی منمانی سے کام لیا ہے. محدث، یہ لفظ منکر سے مجھے بات یاد آ گئی. منکر سے محدثین نے کیا مراد لیا؟ لیکن جو فقہ کا پیروکار ہے، علم حدیث سے دور ہے، یتیم ہے، وہ اپنے من مانے کی تشریحات کر کے اپنے روایتوں کو بچاتے ہیں. اقرا شیخنا. جزاک اللہ. والكذب المختلق المصنوع على نبي فذلك الموضوع على النبي فذلك الموضوع وقد أتتك الجوهر المكنون سميتها منزومة البيقون
فوق الثلاثين بأربع أتت أقسامها تمت بخير ختمت. د دې مانځه دپاره لږ تفریح کوو، طلاب به اودسونه مو کوي انشاءالله، او د هغه نه وروسته جمع پسې به انشاءالله شیخ نخبة الفکر شروع کړي. د علامه ابن حجر رحمه الله کتاب محدثان انداز کې به انشاءالله د هغه وضاحت کوي. نو څه به نن ووایي، او دا کم طلاب چې موږ سره د قرات دپاره نومونه لیکلي دي، نو انشاءالله دا پاتې کېږي نه ښه. شیخ سم خبره کړله انشاءالله دا قرات به پې کوو ښه، چې شپه م وګنه صرف چې ستاسو همت عالي و ناست وي. شیخ زما په دې خبرو باندې پوهېږم نه پښتو باندې، خو ډېر یو ملنګ او فقیر سړی دی، زموږ په معمولي دعوت باندې راغلی دی. موږ ته چا ویلي وایي دې سره خبره وکړئ نه چې غټ ډیمانډ ده نه کوي، برداشت کولی نه شئ. چې ما وویل د زموږ ډیمانډونه نشته دی وایي دغه ځای کې جومات کې اوبس کمه وایي، او داسې څه روټۍ موټۍ د بهي نه دې راله راوړه هغه به وخورو، او نور بس زه دې ته خوشحالېږم. زما خوراک دا دی چې بس قرتونه یو حدیثونه یې دې مجلس کې خوشحاله یم. نو محترمو دا موقع هر وخت نه کله کله داسې میلاویږي، او یوه ورځ ده انشاءالله د الله دپاره بس دا قربان کوي انشاءالله چې د دې ثمره به بیا تاسو وینئ. وصلی الله وسلم علی